سلام عليڪم غريب جو سنگت بکيڙا هلن مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر. دلا وڏيرا. يار باچا وڏا تان تماشائي آهيو قسم آ خدا جو مان کي ايڏا ايڏا ڳالهه ٻڌو ئي يڪدم ايڏو ويڊيو کي بڙا کنيو تان ان غريب کي ڇو مان ته ڀائي هتي مذاق ڪيو وڏا تماشائي آهيو تان معنيٰ ماڻهن جو کل لهندي ڏسندا آهيو خدا جو قسم خير هن هڪڙو بيماري وري آيو ته هيڏي هيڏي هو پٽ مان وٽ پيو آ مان ڏيکاريان ٿو توهان کي ۽ اهو يار لائق ايترا 4-5 هزار ماڻهو ويڊيو مان جو ڏٺو اهو ڀلا سبسڪرائبر نه ڪيو ڇو؟ خدا کي مڃو ڀا سبسڪرائبر ته ڪيو هتي ڀا ڪو ڀلا واٺ لاء ته نٿو جاڙي هڻان هتي ڪم خدا جو قسم ڏاڍو ڏکيو آ هي مان کان پڇا ڪيو اهڙو کينو معنيٰ سڄو ڳوٺ گاريون ڏيندو ته هيڏي سڄو ڳوٺ مان کي گاريون ڏيندو آ هي ڪتي وارو ڀونڪ پيو ڪري سڄو ڏينهن خدا کي مڃو ٻانهون ته سبسڪرائبر ڪيو يار هن کي. هاڻ مان کي نالو به اچي ويو اٿئي پٽ سبسڪرائبر ته ڪيوس يار اهو. دوست ڇتا عاشق. او با اي ڀائي ڇا چئي ڪير ڪير آ تنهنجو نالو ڇا آهي. ڇتا عاشق. لک لعنت اٿئي. او با ڪتا عاشق هيڏي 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 مان با ايڏو جذباتي ٿي ويو آ تو تي اي ڪتا عاشق هي ڇا آهي بابا کن ڪري ماريو آ تو ڀلا سوشل ميڊيا تي ڇو نه نه ڇو توکي فني اچي ٿو ڇا فني فني خبر اٿئي آهي ڇا تنهنجي ته ماندو هي رت ۾ ئي فني نه آهي ۽ ٻيو هي ڇا ڀلا دماغ خراب ٿيو آ ڇا هنن اداڪارن جو جيڪو تيڪو توکي ڳڇي ۾ وجهيو ويٺو آ ڇا آهي ڀلا قرآن جو مار پوي مان کي ته بابا تون مان جو مائٽ هجين يا خدا نه ڪري ڪو معنيٰ هجين مان ته بابا بابيارا ٻڏا ڪهاڙا توکي اهڙا بغض ۾ هڻان جو خبر پئي فني جا پٽ تون هتي ڪن ٿو ڪرين سنڌين جو نالو خوار ڪيو اٿئي ڇو به. يه T V star model Ruby Ali هي اور يه جهانزيب علي هي هوسٽ ماڊل اور يه ميرا ڀائي. او با اهي پهريون اهي هٿ کڻن مٿي جيڪي چون ٿا هي فني آ نه نه ڪهڙا آهن اهي جيڪي چون ٿا فني آ مان ٿو چوان هي ته خدا جو قسم آ هي غريب جو ٻار هروڀرو مرندو منهنجي هٿ هي ڪهڙو فني آ بابا اردو مڪس ۾ ڪهڙو فني اهو ڪهڙو فني آ ڪنهن هن کي آندو آ ٽي وي تي چريا آهيون دماغ خراب آ ڇا آهي کڻان ڇا بابي وارو ٻڏو ڪهاڙو ڪيان ڇا ڀڃان ڇا پنهنجو مٿو پاڙيان ڇا هتي ڀلا اهو فني آ. ته اهي ڇتا اهي ڪتا ٻڌاسين اهي عاشق ڪڏهن کان ٿيا نه ٿا. هيڏي پهرين ته تون اهو ٽوپي مان هٿ ڪڍ ٽوپي کي ڇو ٿو گهڙي گهڙي وجهي هٿ ڀا تنهنجو ڇا مسئلو آ يار هي ڪير آ هي او ڀا ڪير آ هي. هن جو مون کي وٺي ڏيو مان کي هتي نالو ٻالو پڇا ڪري ڏي ڇا آهي ٽوپي ۾ ڪو ڀلا کنڊ آ ڇا آهي زر زر معنيٰ هيٺ مٿي ٿو ڪري ڇو نه نه ڇو ۽ هي جيڪو هن توکي چيو نه اهو ڀلو چيو ته توکي تون لائق ئي انهي جو آ توکي ته منهن تي چئي ٿو ته تون نٿو سمجهين بي نقاب بڻا ناسا ڦوٽا نٿو سمجهين نه ڳالهه کي توکي ته ماڻهو منهن تي گاريون پيا ڏين پوء به نٿو مڃين. اري ميري ڪو يقين نهي آ رها دعا ۾ من سنڌ ڪي اتني بڙي سنگر ميري سامني هي. نه پٽ توکي يقين ڪٿان ايندو هي ته مان کي يقين نه ٿو اچي مان ٽي چڪر پنهنجو پاڻ ائين دوڏا ڦاڙي ڏٺو آ ويڊيو کي توسان گڏ هي ڀلا سڀ سهڻا سهڻا سڀ مان توسان گڏ ڇا ڪو پئسو ٻئسو آ تو وٽ ڪو تعويذ ٻاويذ آ يا ڪو معنيٰ شهرت سستو شهرت حاصل ڪرڻ چاهين ڇا آهي. بابا هي ڇا ٿي ويو آهي هنن کي هي سيزادا سيزادا جوان ويٺا آهن هتي فائدا ڪريمن جا ڊٻن جا ڊٻا ختم ٿا ڪن هتي خرچ وڌيو ويا آهن ڇوڪرن جا هتي موبائلون موبائلون هي ٽڪ ٽاڪ تي گلابي چپ ڪري ويٺا آهن پر پوء پوء به ههڙا گڏهه نما ماڻهن سان گڏ ڇوڪريون هلنديون پوء اهي بادشاهه اهي ڇڏيون ڇا ڀلا گذاريون اسان هتي دنيا مان نڪرون ٻيو ڪهڙو ڀلا فائدو هتي ڪتي وارو ڏياڙي هڻڻ جو. مين تمهاري ڪو سنا رها هون عاشق آهرل. آهيان مون کي ڏک ڇا ماريندا او سهڻا ڌڪ هڻ زلفن جا. ابا کلو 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 هن به وڏو مشڪري ڪيو اٿن کلو کلو هتي نه نه کلو ڇو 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 کلو بابا هتي کلو مان هڻوس کل وارو ايڊيٽر هڻيس آواز هڻيس کلڻ وارو. بابا هنن جو ته حساب ڪتاب الڳ ٿيندو قيامت جي ڏينهن مان کي خبر آهي جيڪي هن کي مٿي ڪري فني ٿا ڪن هنن کي فني ڪي ٿو لڳي يار مان کي نٿو لڳي خدا جو قسم هي فني نٿو لڳي يار توهان کي ايڏو معنيٰ شوق آهي فني جو استاد علي گل ملاح ڏسو ڀلا ڇو ڀلا لاچار ته نه آهي ٽوپي هڪڙو ته ٽوپي کي خوار ڪيو اٿس مان کي ته ان تي به ڏاڍو ڪاوڙ آهي زر زر ٽوپي ۾ هٿ ٿو وجهي ۽ معنيٰ ڳالهائي ڪيئن ٿو يار هي معنيٰ اڙدو کي مڪس ۾ ڪري ڳالهائڻ سان ڪو وڏو فني ٿي ويو ڇا. هتي ته پوء اسان جا کراڙي به ائين ڳالهائيندا آهن، لالي پٺاڻ سان ڪپڙا وٺڻ ايندا آهن، اهي هاڻي انکي مڻين کي اهو خبر ناهي ته پٺاڻ ڪو ٻولو ٻيو آهي ۽ معنيٰ هيڏي ٻيو ته هي وري پٺاڻن سان به شروع ٿي ويندا آهن اهو ساڳيو ٻولي پوء پٺاڻ ته نه کلندو آهي پوء ڪهڙو فني آهي ڀاء هن ۾. تي عاشق عيد خراب مت ڪرو الله ڪو معلوم مير صاحب چلو صفا جائين گي ڪلفٽن پي اونٽ پي بيٺين گي لپڪ جھپڪ لپڪ. چل بوزڙي ڪي. او ڀاء هن تي روس ڪرڻ مان کي اچي ئي نٿو. مان ڏيندومانس گاريون هتي پوء توهان ٻڌندؤ ڪونه وري مان کي گاريون ڏيندا. ڀاء ان کان ڌوڙ هڻوس بابا هن تي ته روسٽ مان ڪندم ئي نه مان جي بابي ڏاڏي مان جي توبه ڪئي هن کي ڪير روسٽ ڪري. هنن هي فني آ ڇا يار هي ڪهڙو فني آ مان کي ته سمجهه ۾ نٿو اچي ڪهڙو فني ڳالهه ته ناهي ڪو به هن ۾ ڪهڙو فني آ خدا جا بندو ڪو الله جو ڪو بڙا ڇا آهي بڙا يار هي ڇا آهي مان کي بابا هي بور ڪري ڇڏيو اٿس مان جو ويڊيو ئي خراب ڪري ڇڏيو سڄو هن هن ناسا ڦوٽا هن ٻٻر جو ڇوڏو هي گڏهه جو خر هي ڇا آهي يار خدا جو قسم هي فني نٿو بابا نٿو فني يار مڃو هن کي. ڇتي ڇتي عاشق جو به ها توهان جو رهيل آهي نه ادا اڃا توهان جو رهيل آهي توهان جو يادگيريون ڪرڻو آهي انشاء الله اسان اينداسين توهان جي گهر توهان جون يادگيريون ڪرڻ. او با اگر جي هن جو ٿيو آهي نه اهو ڪهڙو معنيٰ پروگرام جيڪو اهو يادگيريون ٿيو مان خدا جو قسم ڪيس ڪندم نه نه ڪيس ڪندم بابا ڪي ٽي اين تي اهڙن جو ڪندا ڇا بابا ڇا آهي ڀلا يار ڇو ٿا ڀلا بي پي هاء ڪيو مان جو نه نه ڇو ڪي چوريو آهي ڇا توهان کي ڪهڙو هن جو هن جو يادگيريون ڇو به آهي ڪهڙو هي ننڍلا من اصلاح جو پٽ آ ڪهڙو هتي هي اميتاڀ بچن جو پٽ آ ڇا آهي هن جو نه نه ڪهڙو هن جو يار هي ڪهڙا ماڻهو آهن ڇا آهي ڇا جو هي ڇتو ٿيو آ ڇا مائي تون به ڀلا معنيٰ عزت پيا ڪيون تنهنجو تون ڪهڙن ڪهڙن ماڻهن کي وٺي ٿو اچي هتي ڀا ڇو هتي ڪو سنڌ ڪو ائين معنيٰ ڪو چوتيو سمجهندو آ ڇا تو اسان کي جي اهڙا اهڙا ڪنا مهانڊا کڻي اسان ڏسنداسون هتي يادگيرين ۾ مان ڪيس ڪندو مان خدا جو قسم ڪيٺي هن تي. روبي علي موجود هي. هو با جذباتي هيڏي هيڏي جذباتي ڳالهه ٻڌو اڄ مان تان تان مان کي هن تي به ٿورو ڳالهائڻو ته جنهن جو هي نالو نه ورتو آهي روبي علي هن تي به مان کي ڳالهائڻو آهي بابا هي ڇوڪري بابا الائي ڇا آهي هن جو ڪو معنيٰ ڪو مينٽول آهي الائي ڇا آهي پيناڊول ٿيو اٿس الائي ڇا خبر نٿو پئي بهرحال باقي اهو نه چئجو ته تان سنڌي نياڻين جو عزت نٿا ڪيو بابا اسان جهڙو عزت تان پٽ تي سڄي دنيا ۾ نه ڪير ڪندو آهي. اسان جو ائين معنيٰ بس ۾ ڪو معنيٰ مائي چڙهي، ڀلي ٽي ڇوڪرا ائين سيٽ تي ويٺا هجن ۽ اٿي مٿي جهنگل تي هليا ويندا آهن. خبر نه پوندو پوء ڀلي مڙئي اڪيلو وڃي ڪرسي تي راند ڪري. اهڙو ڳالهه نه ڪجو باقي اسان کان وڌيڪ معنيٰ عزت خير نه ڏيندو آهي پر معنيٰ اڳلو به ٿورو عزت وٺي ڄاڻي، ڪري ڄاڻي، اهڙي حساب سان. اڇا فارغ ٽائيم ۾ ڪيا ڪرتي هين ادي جب ڪام نهي هوتا تو ڪيا ڪرني ڪو دل ٽڪ ٽاڪ بنا. او ٽڪ ٽاڪ پي تو بهت وائرل هو آپ. ٽڪ ٽاڪ ڀي ڪوشش ڪرتي هون ايسي بني جس ۾ ڪوئي ميسيج هو. او با ابا ڪهڙو ڪهڙو ٿورو وري ٻڌا ڇا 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 جو ٽڪ ٽاڪ ٺاهيندا آهيو ڇا. ميسيج هو لوگون ڪي ليي. او با ابا ڪهڙو ڪهڙو ميسيج آيو مان ابا جيڪو ميسيج ڏٺو آ ته صفا معنيٰ پپو سومري کان به ڪنو ميسيج آ ابا اهو ڪهڙو ميسيج آ ٿورو توهان به ڏسو ڀلا ايڊيٽر لڳا پٽ تنهن کي ها ڳولي ڳولي لڳائيس. هاء هاء مزي مزي هاء هاء. لک لڳا قبلائيندم لائيندم هن سهڻي کي مڃائيندم مڃائيندم لک لڳا قبلائيندم لائيندم. برسات جو موسم آيو آهي ٿڪ لهي ويا سارا برسات جو موسم آيو آهي. مان ٿو چوان سڄي معنيٰ ملڪ ۾ اهڙو ڪنهن ميسيج ئي نه ڏنو هوندو نه ڀا. نه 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 توارو ميسيج ڀلو آ بابا اهو سڀ سنڌي سڀ اهو ميسيج اهو لکو لکو ڇا هن مان ڪٽيو ماري ويڊيو مان اهو رکو پٽ پاڻ وٽ اهو ميسيج خدا کي مڃ اهي معنيٰ اهڙا ميسيج نه ڏي ڀا هيڏي هيڏي اڳي اسان جو ٽڪ ٽوڪ وارن ڪارو منهن ڪري ڇڏيو آ سڄي هن سنڌ جو تون خدا کي مڃ پنهنجو جيڪو ڪرڻو اٿئي اهو ڪر وڃي پر هيڏي اسان جي معنيٰ هنن کي نه ڪن ڪر. مندي بابا هماري جيسي بچي جب پيدا هوتي هي نا سائين ماء بڙي پيار سي هساتي هي نا. لک لعنت اٿئي. خبر آ مان کي خبر آ توهان کي هي ويڊيو ڀلو نه لڳندو مان کي مان کي ئي نه ڀلو لڳو آ خدا جو قسم آ مان کي ئي نٿو لڳي توهان کي ڪهڙو ڀلو لڳندو بهرحال ته لائڪ ڪمينٽ شيئر ڪجو سبسڪرائب لازمي ڪجو سڀاڻ جو ويڊيو ٽڪ ٽوڪ تي معنيٰ ٽڪ ٽوڪ جي باري ۾ ٺهيل آ اهو ضرور ڏسجو لائڪ ڪجو ڪمينٽ ڪجو گهنٽي کي ضرور دٻائجو جيئن توهان کي خبر پئي ته ٽڪ ٽوڪ آيو ته معنيٰ ناسائي پوٽائي سڀ اتي مجرا کڻڻ وارا گڏ ٿيا آهن ٽڪ ٽوڪ تي مان انهن تي ويڊيو ٺاهيو آ پر لازمي سبسڪرائبر ڪجو جيئي سنڌ جيئي پاڪستان. I'm gonna fuck you all, motherfuckers.